وننزل من القرآن ما هو شفاء بالله العلی العظیم. قرآن شریفی ترجمه کو سوره مبارکه بقره آیه نمبر 160 چوغه تبسك دك زرسيج. بسم الله الرحمن الرحيم. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. آیه شریفه پوست یکی از محرمات الهی کی ربا زاید کو اینا اودی طرف لا اشاره بید و دون ربا زکنی میونی که گنوع عقاب عذاب کو نازل چجن زوزر بی دیس کرلا دی جهت بیانوان آیه شریفه پوست گفتگو بید. سنپا مسائل انفاقنا مربوطیت بین داره دی ربای بحث بکنش کسال مولد الذين يأكلون الربا ده انسان نیز کنیز همیشه ربا قبضه بسه کنس زیتن ربا یک مال سخت جمع بیتن. خب ربا یومی وجوهات موارد مهمه دو که غنوب تفصیل اجمالا بدیو ربا چی قرض میمونن بالونیان یارز غریب فقیر شخصی پنه مرگت پنایونز بالونسکیا لاک بالونسکی ستانس لزاتو گیاب نده لاک و کل زوخ ستان میوقتی که خوی کنه توشیک لنز لاک چیک نستونگیشو لنز 20,000 چیک سود لنز ادو ربا یان چچین شریعت یان دیو حرامین تو تو ربا یک مال جمع بکنونی عقاب کن لیگن سخت عقاب چیز چیم قرآن زو خبر تن یا گاه بیع معاملی انگان چچین سریو دری لگا یا چی لگان سریو دی سر پکوا تند کوی سر پکا یا رولی زرد توسه کم دیارز 20 گرم تانا کوی کن 21 گرم کمید ادون ربای معاملین ادون حرامین یا کرو ناس ادون همجینی سیانو کلغا تانسنا کلغا نپید کیومد اپید کو ربا و حرام دو تفصیل بو ربای حقیقی حکمی گامی تفصیل بو خیلی اونو قرآن یاد حالا اشاره باز قرآن از در ربا زکنی اقاب بگا تو خطرناک چیش هچین زو کسال مولد الذين يأكلون الربا در ربا زکنی دیمیون دونیس لا يقومون كون مالكا لانس بنين جمن إلا كما يقوم الذي إلا مگر ده انسان بو لانس بطغال لانشين ده انسان بو يتخبطه الشيطان شيطان از كوا خاطر گپ چوک سے پھولے تان سے کر گپ سے نا حتا ہوتے سون سے من المس راروس تابیکا کولان سے تان yang langsung seka poet riwayat cikion di riwayat pun mi'raj qaziyya pianu bayan sonse ulama kun bayan be rasul azama mukhtalif hawadis ka to mi'raj safar pianu thon dunya na chichi qaum ka to yotsu yang langsung yang seka poenu توم کنی چهار سونسه یوتو عالم بیاندو توم منا جبرائیل سوال و ظاهرا جواب تان دنیای امتی در ربا زخنون این کنی که دی عقاب بیاد عالم بیاندو عذابی اثری که کن مالکان لانس ونا ینگیل شچا مالکان لانس ونا ینگیل شچا مثل دادپاج کن راروز کن چاتو عالم بیان اوده شکل بیاد میشه عالم آخرت اصل تخبط ازشین هنمت که انسان کاملا خاطرنا خزبو گشا یا میچی که زرگیا بدو سنا بینازو میگه هنمت که پول تامه دیانو گام تعبیر بد گویا شیطان is هنمت که خزبو گذاشته سه کر گیاب ستن کنی دمی زوغا راروس تابیکا کو لانسمنیان اوشان لکامی که خانسنامه
پس ای عالم بیانو کوی دی عذاب نو بگامات هون سے تماشا چھچا سونده چوک دی عذاب بیود پنه پتا چھچا سوندیو ربازا کنین سوک زره الذين يأكلون الربا كنز ربا زيتان ده ربا زكنيميون لا يقومون كنت قوم بك كانس قيام بانين تمن إلا كن قيام بايت وحدك كما يقوم الذي ده إنسان اللانس وتغلانشين كما لقبت المرغوشين يتخبطه الشيطان يسكني رجيابا دوكسنا خزبوغا كل تنسسيكا فوقسنا من المس راروس الشيطان اللامي كدول بانا شيطاني ona riba zayit ko shaytan awamir lami ka dule indu chana di azab ko kri ka nazil chet raroz lans kan to lans tor go set dhalika bi annahum qalu innama al-bay'u mithlu ar-riba riba yumi mawarid jam ishara bedde dhalika di iqab shadid ko kri ka foto dhalika po Quindi lans ba makut passe ka gelen luspidi no iqab e alam den khwata mayot po yude kana in bi annahum di ribaza kanuni sibet pa yunis qalu kun zeret pa chizere min taqse nazet pa dia tu amaza kun zeret pa innamal bay'u mithlu ar-riba bay' mate muamala bet yali na putsonget ngajana pene tanga yali loak putsonget ngajana pene tanga Julesus iskal beta iskal ba mele rebaza kanuni chivet pa ngachas kwa penes ki setanget dul zor se konzende ka pedeglenet du misle normalan toma to be tsozin be ana tsozin chamin zeren zetpa chana kun chibacha gyokse muharramat ilahi pula ihanat tawhin bacha wani si di hormat be mubtala chacha chaching nimbo kun rebaza tana du to gazeret pa innamal bay'u bay' muamala bachasbu مثل ربا ندیو تو ساتوز این زیرن کن زید با خداز کن جواب تنید کنته دیزو قیاس مباس چیه و احل الله البیع خداز و قلاس درمیانی انسانی درمیانی چونلن بچه تجارت بچه سق حلال بسی جاقزه این خب یارا حیوانات کتو سوسلدانید یان کتو چون ستانه دیو بیع این یارز بانلیگ سکسی چیچه چون ستانه دیو بیع این سکیت چی کدیومی میوجات چون ستانه دیو به اینجا خداست حلال بسه اما حرم الربا توز زاید کو سود زاید کو دیو حرام بسه یاری که بالون کر بیام من لاک چیتان ای بیچاره کنزوس نزن لاک جنستونگا کیومد یاری که سکیه یوم من کوانترال چیک براستان زوس کیونزنا کوانترال چیک نه سرگا کیومد ادو سوغا توس کیون کن بدو ربا این دو حرام بسه ده ربا زکانونی کدی عذاب نازل چتین کسل مولد فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله پس گاسو چی کا جاءه موعظة من ربه خدای شیتیک نخوا هدایت نوا شیگونو یعنی خدای شیتیک نخوا امر نه هیکلتو ربا یک نلغل زیر امر باز ربا طرف نه مسون زیر نه هیکلت لبنا فانتهى سنن لخوا دی خدای چوس ندی شریعت یانو حکم ربا بیان چاو بسنن لنا کو ذات بین اما دی حکم بیان سون دی وعظ کو خدای طرف نکوش نه که خوب برگرنا خوز دی نهی لقبول بس ربا مزا کیل دوز انتها یعنی نهی لقبول بس کیل دوز بیاری کدوز یان تال ربا مزوز برگل خان برگل زمان جاهلیت مزوز خان کو اما دی حکم شریعت به حفظ التیان کوز مزانا خدا سیسن کسل ملد فله ما سلفا کوی نفعن این چوکان بو لیان خدا حساب لنچه من چیا اسلام بتسنن لربا زنا چیز نازو سریوت شد اما اسلامی واسه دونه دیلتی بوله میزار باشین سنن لحکم بیان چه بتسنن لزکان بو مسئله بو چوکان بو شد و امره الى الله و امره دی حکم من دیون دی امورون بیان باید تو خدای اختیاری آنو هی آیا مسئله فچی بچین ربا زکان لچی بچین دی عذاب چی دوی دی حکمون گامی امر نه اختیار کو الی الله خدای طرف لین یعنی خدای لغوی و من عادا اما انسان کچی دی ربا بو حرام انزره خدای چوز ندی وعظ و نصائح نیون سے بیان سون سرگیت نه دوباره ربا زایم کتو لخصشنه و من عادا
یان دوباره ربا زالوق سے اعاده بسیشان کتو اودو لنا خداست چی بچین فاولائک اصحاب النار دوباره حکم بروشن سون سے حرام پو بیان سون سے گب نربا زکنون اودونی فریض مخصوص این کن همیشه جهنم یان روز کنون اودون این اصحاب النار این کن هم فیها دون گب ندوباره یان ربا زکنون رشوه ربا دی ربا زکنون دی جهنمی دی چنت عذابی میانو خالدون زنزین لوشین همیشه زنزین لوشین یمحق الله الربا و یربی الصدقات یمحق محق محیق ماده محاق نین یعنی چیشی ختم با شک با زود بوده محاق چند چیشه نکستور تومامد ده یمحق الله الربا خداوند عالمیز ربای زری که کنز کنیدی مالی برکتون گنما ختم بسلنید محاق ختم بسلنید ربای مالی انو برکت چی اصلا لشک بمید یمحق الله الربا اما دی وصولا و یربی الصدقات گاسو چیگیز خدای اللہ میانو نفقه بس مال چی خدای رضایت انکرال صدقه تنسید نه اخلاص نگیم بو شرط بو صدقه تامی موارد بو صدقه تامی دونگامانت زیر یونزه اودونی مطابق صدقه کتو تنسید نه ولو ذرک تنسید نه خداست دو کلا اینو عالمی آخرت فریض خدا ذخیره چجوک سندو یوربی صدقات یوربی یعنی دو تربیت بسه دو سر چوکسه کیما چوکسه سخص مضاعفی که تله 10 برابر 100 برابر 1000 برابر لیگن نه کثیر تعدادی که دو اینو سخص جخص خداوند عالمیز عالم پیان خواه فن چوبا تربیت بد صدقات مال کو و یوربی الصدقات والله لا يحب كل كفار اثیم خدای ذات متعال فیقبز ابدا محبت جخچمن هر انسانی کی کو کفار انام همیشه خدای حکم کا مخالفت بکن کفار اثیم ایتمی طرف لچکن گناه معصیت طرف لچکن ادونی کیان محبت دوش جخچا من آیه بعدی پس کسل ملد ان الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة تا مؤمن کن ان الذين دسو چکن کی ایمان کن سر کنیز خدانا اولیاء کن انبیاء کن کا چزلوز نگیم بو و دیر گرنا وعملوا الصالحات نورو خدانا رسول اسکاس بالله سنگامی کا درول عمل بندو بید کوس و اقام الصلاة جامعان کوز دی پیقوان همیشه کری وقت نشرائد نظم سے قیام بید زندہ جغت پیقو و آتو الزکاة کری مالی کا تعلق سومی حقوق واجبات زکاة سخصنا تیمی کا کوز ادا بید دی صفات سنکھانی مومن لا خدای ذات پوز لهم اجرهم کوئی فریض کنتی دی اعمالی زدلوک پو نه اجر نه ثواب پو سخت زیاد خداز دونگاما عند ربیم خدای شیتیا خداز جق زیاد پان ولا خوف علیهم کوئی کیان قیامت جق پر خوب لوشمین ولا هم یحزنون قیامت جق پر پان خلطو جوکشمین حزن حزن خلطو جوکشا من یا ایها الذین آمنوا لمؤمنون خدای کا ایمان کن کنون چه سے کنون اتقوا الله خدای ذات بلجیک شکینتن و ذروا ما بقی من الربا و ذروا سکور فرانس تانشی ده چی کینتی ربای مال لسکن تو فرانستون یعنی دوسکور ربا بو اصل انا مین لزوق سے تانسکور یعنی دو کینتی مالی فرامجو ان کنتم مؤمنین اگر کا کنتن ایمان کیوں سے مؤمن إنكتو أو يا فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله ربا زكني شدید عقاب دیو این خداوند عالمی ز ربا زکنی مین لا
اعلان عمومی تنگ یوم خدا نه پیغمبر مقابل جنگ بازه یعنی خدا نه رسول مقابل جنگ بکن پسو این کفارین پس ریباز کن کافر نه حکم یا فرق من دو خداوند عالم از دیانو دی گناه کلیگان چق این مفرز کسل مولد فإن لم تفعلوا اگر کنیز ربا یکن لقت ملن ربا باز هم زن عادت سوزه که ربا زوسه ربا یکن لغ ملن نکتو خدای دی حکم پی که کن مدول نکتو فأذنو خواه اعلان تنشیک چیزه بحرب من الله و رسولی خدا نه رسولیز خواه مقابل جنگ تنچین زوزر بی اعلان تو بپچو پس این خدا لجنگ تنگ ما آماده چار گوز رسول لجنگ تنگ ما آماده چار گوز یو شدید دی روای گنانا قباحت بگتا چوچوگد و این تبتم اگر کن رجوع بس توبه بنا دی گناه بگن لغلنا تبتم ای رجعتم کنتان یان لغ نکتو فلکم رؤوس اموالکم کنتی پینه سوسکی سکریود نا بولون لا ربا پو من ما اصل کنتستم کن رأس المال پو کنتی فریز این تبچین لاک چیزکیستان زد ندیا لاک پو قرآن کنتی فریز تبچین مثلا اموالکم کنتی رأس مال کن تال دیگن ربا مکن لا تظلمون کنتست ظلم مبوس میبار گوز قرض کرکنی دی بیچارونی که ظلم بس سود میلن مرگوز ولا تظلمون و اموس بله دی بولون کرکنی میونیسن دی بولون تنکنی بیچاره که ظلم مبا کری اینکنی سرمایه مال بو لاک چی کرسن لاک چی ستونچی کرسن ستونچی کو مماطلت نه اره دیره میں فوتبال زخ ستان مرگوز وَإِنْ كَانَ ذُو عُسْرَةٍ فَنَاظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ وَإِنْ كَانَ ذُو عُسْرَةٍ فَنَاظِرَةٌ چونکه متسنن لن اشاره بز ربا متسنگیز لیون بخطره چیک کو باب قرضیان چیک کو باب بیع دومته گند که توضیح تانزه سانا باب بیع ربا یون سنا ادو چوز بیت پاون اس نفس سرمایه دار و پنس کی ستمت زاغ زاتول زارون ریاب نا پنی اصل بگتال سود کمت پا اودون زکانون لخدا زز بیون خدا نه رسول جان تن قانونی بلکه اگر کنتون لوس توبه بنا رؤوس مال پزکون تلن توت کتو مالن لا تظلمون ولا تظلمون زز دی آیا پن کسل مولد و ان کان ذو عسرتین و اگر دکتو غرما سق یعنی یاری کنه بولون کریود بولون کرکنیمون لزربت غرما یاران نمودین اینده بولون تنکن اگر غرما ده بولون کرکنیمون سق رو اسرتین کن فقیر دکتر اصور یعنی کن معونی مشکل یود ده کسب بولون پلچار بنگنچامد بولون تنکنیمون لزرت ده چنه کنتی که لازم این فنادلتون الامی سره کویز گوی که سونسه کوه سخت مبا کوه محلت تون ناظرتون کوه زشی وسعت مال چه حساب چه محلت تون بی کنتی حق بدوین نی کوه مال چه جور من چرچوب دیاتوی کیری دیگر چی کرد بازو بسه کویز گردومن مدو و ان تصدقوا خیر لکم و دران اگر کتو کینتز ده چرا با میکو کنیمیون لبولون پو مهلت تن موبت دران من کلن پوده کتو تننا دو من خیر نتصدق بهترین دن یود پی فضائل چی یعنی چی یونو ان تصدقوا ده چرا با میکو کنی صاحب اثر غربت یعنی دمیون لبالون کو تصدق پوته تن چسبو دو من بهتر این هنتا خیر دیگه آیین اسلام دی این کنتم تعلمون اگر کاتو هنتا علم چوت بین نکاتو یاد نکاتو کی تصدق بیان دیو چنگارا قیامت لفضائل یاد دیو چنگارا ثواب و اجر یاد زربک علم یاد بین دیو هنتا خیر این پا واتقوا یوما ترجعون فیه لله کنت سیر بس تقوا بس دوکشی دجاق کلکی دجاق پیان کنتان گاما دجاق پیانوگ لوکس لپتین خدای محکمه کا شی انسان سفر آخرت یان شروع سون ده قیامت دجاق پی فیا تقوا بس چه تقبضو پر باش سانا ثم توفا كل نفس ما کسبت اکم محضر عدل الهی ده دادگاه پی کهله بنا توفا یعنی کنتا توبچین
گا انسان چه خورس کا سبکا نزدیو نورو بکن لنوریو غنی بکن لغنی ده عالم بیان توبچین و هم لا یظلمون ده جاق بیان اصلا کنی که یان ظلم ذره برابر ظلم چجمه سانت عمل خیر یون ندیم مقدار بکوا ثواب سانت عمل ذره برابر شر یون دی مقدار بکوا عذاب تانچین عادلانه عذاب یعنی تاله اضافه عذاب تانچمین عادلانه عذاب پری مستحق علمی عذاب ثواب پر خدای لطفی کا ثواب کنی پس دیگه متا تمام سن واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون اللهم صل على محمد